السلام علیکم دوستو، ماڑا ناں ہے شاہ رخ عرفات تے تساں دوست تکنے پے ایس جے کے ولاگ۔ امید کرنا سارے دوست ٹھیک ہسو، خوش باش ہسو۔ تین چار دن تھی کوئی مصروفیات نی وجہ نال کوئی نواں ولاگ اپلوڈ نہ کری سکے۔ پچھلی ویڈیو وچ دوستو اساں تساں کی اپنے علاقے نے ڈرون ویو کروائے، جیہڑے کافی سارے دوستاں کی پسند آئے۔ ماڑے کول سہنسہ نے ایک بہت ہی خوبصورت علاقے بروہیاں نے کچھ ڈرون نے کلپس موجود ہن، جیہڑے میں اپنے ماموں نی شادی چ گھندے سے۔ اج تساں دوستاں کی شیئر کرنے آں تاکہ تساں دوست بور نہ ہو۔ تے چلو دوستو، چلنے آں اج نی ویڈیو نی طرف۔ امید کرنا دوستو، اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ بہت جلد ایک نیو ویڈیو نال تساں نی خدمت ہی پیش ہوساں۔ تب تک سارے اپنا خیال رکھیا ہے۔ اللہ حافظ۔